السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انس بن مالک رضی اللہ تعالی عنہ، اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ خادم بیتا۔ کسانیا چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا ہور بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہم اشی واسطہ دعا کتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشی واسطہ ہمے دعا کتا کہ یا اللہ، اشی مال توکا، اشی اولاد توکا برکت بکن۔ اور اشی مال توکا واقعی برکت بیتا۔ روایتانی توکا کہتے کہ اشی باغا سال دو رندا کشتا۔ اور اشی اولاد سک باز بیتگاں، اشی نماسگ و کڑاسگ سک باز بیتگاں ماشاءاللہ۔ او یک قصہ کہتی اشی بارے، انس بن مالک گوشی، شی یک برے ما کسان اتاں، منا واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک کاری واسطہ راہ دا۔ گڑا گوشی من شتاں کارے واسطہ، چونکہ ما گونڈو بیتگاں۔ گڑا اے چون کاں، انس بن مالک آ کارا بیال بی، ہمودا گونڈواں گوں لیبا شروع بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم اودا انتظارا بی کہ انس بن مالک من کاری واسطہ راہ داتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم درکشی شوہازا، کجا شو انس بن مالک، مئی کارے واسطہ راہ داتا۔ گڑا رو ڈنا درکے چاری، اے گونڈواں گوں لیبا ایں، اے من کارے واسطہ راہ داتا، ادا لیبا ایں۔ شی گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہتے منا پشتا چی گی، منا چو پشتا چی گری، بلے ہچ نہ گوشی منا۔ سبحان اللہ، اے نبی صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق و آئی ءِ طریقہ و آئی ءِ تربیت بیتا۔ ہچبر زہر نہ گتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ شی منا گپتگی، بلے منا ہچی نہ گوشتا۔ گڑا انس بن مالک ءِ اے قصہ ءَ چہ مارا یک گونڈے سبقی ملی۔ آ سبق ہمشی کہ بچاری کہ ما وتی گونڈوانی گونا چطوری، ما وتی لوگ ءِ توکا یا کہ وتی میتگ ءِ توکا یا کہ وتی چاگرد ءِ تہا ما وتی گونڈوانی گونا مئے طور طریقہ چونیں، آیانی گونا مئے اخلاق چونیں، مئے بایدیں اخلاق اور طور طریقہ انچو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ بیتگا ما ہمے وڑ بہ بیں، وش اخلاق بہ بیں، آیانی گونا شری ءِ سوجا بدیں، آیانی سرا زہر مگرے، اگاں غلطی یے کناں یا چیزے کناں آیانا پنت و نصیحت بکنیں و سوجے بدینے۔ تو اے انس بن مالک ءِ بارہا بیتا۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔